خبردار او بغاوت ہوا یہ امریکن سنڈی مجیا یہ شادی نہ تھی جی مجھے ہن سا رشتہ ان دی ختم تھیو جے دی ہن جو رشتہ گنگرن سا جڑیو مکھے تجھے نچن تے کوئی اعتراض آہے یا نہ بنی تو نچ زن نچ نچ آئن اما باہی بابا باہی پر شاید شاید مائی کنج مایا بجتا ہی رہا ہوں